سائڻ هي پاڻي. پاڻي ته ٿڌو هو ئي ڪونه. هوا جي ڄر ئي ڪونه ٺاريائين. سائڻ، پيئڻ ۾ ته دير ئي ڪانه ڪئي. بنا دير پي ويو. ڀلا ٻيو آڻي ٿڌو پاڻي؟ سهڻي، وڏي اڃ اٿم اندر ۾، جو سوچان ٿي ته درياهه پي وڃان. سائڻ، مون به وار اس ۾ اڇا نه ڪيا آهن. لڳي ٿو هي ڪا ٻي اڃ آهي. سهڻي چوندي آهي سچ، پوء ڪنهن کي وڻي نه وڻي. ٻي؟ ٻي ڪهڙي؟ الائي سائڻ، هو جيڪا اڃ آهي نه، گهڻن قسمن جي ٿيندي آهي. توهان کي الائجي ڪهڙي قسم جي اڃ آهي. بس هاڻي ٻڌم. چوان هڪ ٿي، سمجهي ڪجهه ٻيو ٿي. سائڻ جيڪا سهڻي آهي نه، شڪر الله جو، سمجهي سڀ ٿي، پر ڇا ڪري، ويچاري ڪڇي ڪانه ٿي. صبر صبر، ڇو جو سهڻي ڳالهائيندي آهي سچ، پوء ڪنهن کي وڻي، ڪنهن کي نه وڻي. سهڻي، تون جتي ڳالهائين ٿي، مان سڀ ڪجهه سمجهان ٿي. نه باقي سر لڳي سهڻي جو سائڻ سان. مون به ته ڄمار آندي آهي. امان، توهان ته ننڍڙا هوندا هيؤ، توهان کي پالي هيڏو مون ته ڪيو آ. ڀلا ڏسي ها، نواز آيو آ؟ سائڻ مهرو، هو ته خانداني ڊرائيور آهي. هو هتي نه ايندو ته ڪيڏانهن ويندو؟ انهيء جو هجڻ ته ضروري آ. ها؟ متان ادا سائين سان گڏ ويو هجي. ها ڀلي ويو هجي. نيٺ ڦري سري ايندو ته هتي ئي نه، هتي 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 ايندو. ها ڪيڏانهن ويندو؟ سهڻي، جيڪڏهن وقت وڃائجي وڃي ته پوء ڪجهه به ناهي رهندو. سمجهيم سائڻ، تنهنجي ڳالهه سمجهان پئي. ڇا سمجهيئي سهڻي؟ سائڻ، سهڻي سمجهي سڀ ڪجهه ٿي، پر ڪڇي ڪانه ٿي. چپ، صفا چپ. ڇو جو سهڻي ڳالهائيندي سچ آ، پوء ڪير سمجهي يا نه سمجهي. سهڻي، مان سڀ ڪجهه سمجهان ٿي. ڊراما سيريل چنڊ گرهڻ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾. وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.